تو میگی به همی راه میایه. آخه راه از او همینه. من از حال نی از صبح تا حالی تعقیب دارم. می‌فهمم گپ تو. خود نه به خدا. یعنی شیر مادر تو، بریم بم دم باغچه میشینیم، بم جلوی یا. یعنی شد کدی بگیریم. این سادی میشه. بیا، بیا، بیا. گیلک! اشته کیف بده، بال شتوریه. راسته برو. بال چند طبقی؟ آی اولنگ اولنگ، آی اولنگ، آی امان ناز دلبر، بلبل مست وای وای، آی آقا جان، خدا مبارک کنه. آی. میگم همی گوشی. آی دلبر من، آی بیا. لالا. بله. یک دقیقه بس دیگه. میگم بیا سر کلو. از این شتر کلونتر کو میشم، نمیدم به گوشی. یعنی لالا هم کلونتر کو. چی بستی ماما؟ هیچی لالا. همین شتر گفتیم سه کنیم قطع بالا ازیر. ها. یعنی لالا همین تا شتر دو تا میدم با. دو تا شتر بالا همین گوشی میدم. بده تا نمیاد. من بدیدم همه شتر که بودک از دو بخورده از یک بودک. درسته؟ شما چی قال مقال دارین؟ هیچی لالا جان، همی گوشی داریم ما. معامله کنیم خود یک نفره. بالای همی گوشی ما دو تا شتر میده. از این هم کلونتر. میگه اونا کلونتر هم، گفتم برابر همینه. از این شتر کلونتر به می شهر نبید. اگه برار ما مک در به تا گنجا پلیدیم. این را یک گنجی پلیدیم که یک که گوسپندا بوده. همین تو معامله نمی‌کنی؟ ها؟ همین معامله نمی‌کنی خود همی گوشی ما؟ فایده بده میدم. بابا، دو تا شتر بالای همی گوشی ما میدم. ارزی کلونتر. چلچله! تو بیا سی کو ماما چی میگه؟ چی میگه؟ دو تا شتر میگم بالای گوشی ما میدم. جدی؟ گردن ما شما بند. هم عکس هم می‌گیره، فیلم برداری هم می‌کنه، صدا خورم تای میشنوی. کو یک عکس که از ما بگیریم، ماما اشته میایم. صبر کو تو که ما عکس تو رو بگیرم. صبر کو. ای الله. صبر کو، یک عکس دیگه هم از این بگیرم. بگرفتی؟ یه هم عکس تو. سیل کو. آنه خود تو بالای شتر. با، او منم، ها؟ خود تونی، خود شتر خو. بیا به برار خو میگیم فایده دادم ماما. خب، اگه می‌فهمی که فایده می‌کنی بدی. ای دیوونه، بعد از تو ماما، این گوشی شما به چند می‌خرم؟ به 120,000 شاید بخرم به پول. این ما به 50,000 خریدیم. دو تا شتر میشه، 20,000 هم به تو میمونه. سی کو چی میگم برای تو، این ثواب ببر به گنج ببر، 100 تا شتر برای خو بستو. سی کو انی عکس شتر شما. خود گیلک. دو تا شتر میشه یک 20,000 هم میمونه. نه. کو یک، بیا تو استا شو که از که افتا می‌گیرم. استا شو. بس دیگه. ماما. جان، آره. یه هم عکس تو. آنه می‌بینی خود خورم. ها، گیلک. دیدی؟ اشته عکسا می‌گیره گیلک. بده. بده من یک. صبر کن، من زنگ می‌زنم لالا خو. نه، ما زنگ. نه، صبر کن تو. میشه فایده بده. گیلک. نه، ما که تو زنگ زنی، تو پشیمون می‌کنم، او چی می‌فهمه؟ زنگ نزی لالا. لالا. میگه خاموشه. با زنگ نزی. گوش. خب خیلی قطع کن، قطع کن، قطع کن، گیلک. میگه به شما زنگ زدیم. زنگ زدم، بگو رخ نشد. دو تا شتر میدم، 20,000 هم میمونه. برای تو فایده می‌کنه. بابا، بیای من تا کنیم. تا شده. ببخش دیگه شتر دو، اگه تو از اینجا سوار شدم، مر ببخش دیگه. خب تا انداز دیگه. گپ و سخن نیستی دیگه، مر به ال کو. بغلوش بگیر که تا بغلوش مر بگیرن. صبر کن. اختی، اخ. یه خو نمی‌کنه. باشه. مگر همین تا خور بنده، بنده، بغل خو. بنده، برو، نمیشه هیچ کار. بنده. بنده خود خور پایی. بنده. نفته که گیلک. نمیشه، برو. بگذار به جا پاکویو. والا شتر. نگذار بره. گوشی بده دستیو. چو برم بده. آره، عکسا خورم ببینم. لگشتنه. اونه. از کجا این وا کنیم ماما؟ همین بغل بزن وا میشه. من بغلی، ها؟ بیا. خوش آمده ماما. دو تا شتر میدم، 20,000 هم میمونه. 20,000 هم میمونه، بیا. برو. برو. به امان خدا. برو، خوش آمدی. برو. چون از او بستونی ماما که او می‌بینی، ما که با تو میگم، ها؟ اشته سیکو. بگیر. این گوشی خیلی از شتر بیتره. بگیر، کلاکش خور بده. بده. این از این به بعد بگذار که گم چیز نشه. بگیر. بگیر. بله. بده تو. انان این که ببریم به بازار بفروشیم، 20,000 هم ماما میمونه، دو تا شتر هم میشه. آه دیگه، اشته خوب. بله. بله. بعد این هم می‌تونه کنم. والا بغل خو دزدا جلو ما نگیره. بله. بله. چه کار می‌کنی؟ هیچ کار، چهار ساعت بود. بیا از او فکرم خرابه، برو سه کو گیلک چره دیر که خودی نورو. به تو 10 دفعه میگم کله گندی تو به گور شه، یک کلی بگو نه. بعد این که ما تیار کنیم بخور. 20,000 بخیر بمونه. کلی هم تیار. 10 تا کلی تیار می‌کنیم. بخیر. گیلک، نورو ما چی می‌خوری؟ بده در سرانه بیامدم. بده که شترم خودی مایه، بده. ها. پیش جوندا گوشیار می‌جنن. در وا نمی‌کنه. او، بیا. مصطفی، بیا دیگه. خود کله گنده خو. ما 20,000، 70,000 فایده کردیم. 20,000 دیگه. دو تا شتر خو میشه. دو تا شتر می‌خری، 20,000. ما یک داشتیم. ها دیگه، یک. یک شتری و 20,000. ها دیگه، ها دیگه. برو دیگه، بلا بزنه اینار. از کیه که ما آمدم به خونه، اینا هنو نرسیدن. خدا چه شوخی ها خود از این شتر ایوان کردم اینا. بیا. چرا در وا نمی‌کنی؟ کجا شما؟ بابا ما خود خو بکشتم. چرا؟ چرا نداره؟ کوک شتر. دیونیه. بابا، او تا بگو دیر ما به تا کواره میفته، گفتم خدای نخواسته بابا چه کار؟ یعنی لالا زنده ام؟ خب چرا میگی بکشتم خود؟ بره. بره. خود خو بکشتم. بده. آره، شتر تا بغل منه، بره. شتر کجا بردم؟ بده شد دیگه. برو دیگه به عروسی کو نبودیم. سلام علیکم. و علیکم. بیامدی؟ سلام علیکم بابا. و علیکم. کجا کردی؟ شتر به قمر زده؟ آخی. لالا، شما گاهی وقتی به من میگیم تو قط پت دیونی، به من میگیم قط پت تو دیونی گیلک. خب گاهی وقتا دیونگیری می‌کنی. اما بعض موقع همیته هوشیاری و کمال. اگه حساب کنیم 50,000، دو تا به 1 لک، او هم 20,000، 1,20,000. بابا. چند فایده؟ کاکام گیلک این دفعه او کار هوشیاری کرده. اشته؟ عمود دیگه، هر به شما میگه دیگه. صبر کنیم. شتر به چند خریدین؟ 50,000. به 50,000، خدا شما خیر بده. انال ما شتر بفروشیدیم به 1,20,000 روپیه. اینه؟ بله بابا. خو انال با ما گری ما برم به گنج شتر دیگه بخرم. بابا، اجا یکی دو تا می‌خریم بخیر، 20,000 هم به ما شما میمونه. یاری لالا، او تکه نیه، دهن خور وا کردم نیه، او تکه دهن خور وا کردم، مرتکه گفت درسته دیگه، آدم هوشیاری می‌فهمی. آفرین. خب پولار کجا کردی؟ پولار بده. پولا دیگه کاک، بابا دیگه، پولار دیگه. این به تنها بیامده میره تا جا مگلا عکس می‌گیره، میره به چه کار می‌کنه، خوری تا الله بالله می‌کنه. یار لالا، ایتا به شما بگم خو. چپ باش تو. ایتا کیف کن. انال لالا خو، سعی کنیم همیشه برین شتر بخرین، گاو بخرین. شما بیاین بدین به دست من که ما به شما اینا چهار لاف. حالا گپ به مفت ایله که پولار بده. بده. پولار بدم؟ 20,000. نکنه پولا قلبی به شما داده باشه. ما قلبی، اهل لالا. از 20,000 به من بدین. قلبی. 5,000 از تو، 5,000 هم از به به. برو. از سر. بابا، بیرو کن دیگه پیلا. بده. به سینه دی پیار. استغفرالله. این چیه؟ گوشی. پول دیگه بابا. گلاسکی، گلاسکی. جا شما خیلی مرتکه گفت 1,20,000 نیه؟ 1,20,000 گفت می‌خرم. 1,20,000 می‌خرم. یعنی شتر بالای ازی دادی؟ یعنی. ای خدا شما رو بشرمونه، از دست شما من چه کار کنم آخه؟ 5000، 6000 گوشی، 50000 شتر آخه دادیم بالای از این، آخه من چه کار کنم؟ مرتکه قسم خو که 120,000ه. خدا بابا، بده، کدوم مرتکیه؟ بریم بگیریم. بابا. بریم. او 120,000، ما 20,000 فایده. خدا تو رو بشرمونه آخه، تو این بیا بگی به 10,000 بفروشه. امو عکسا نه. کجای او مرتکه؟ آخ، مرتکه دو نفر بیدم برفتم به کمیته. بیلا دست شما، بده جلوی تو، کجایه؟ بریم. می‌خرم. دیونه، ای بیعقل، او خونه پر از 6000 یا 7000 روپیه شما بزی دادم. بزی دادم ما. ای خدا دست شما، دیونه شدم، بده برو بگی. خب بس. نه، کو دیگه. بابا، این به چند می‌خرم؟ مرگ بابا، به چند می‌خرم؟ تو میگم بابا، بس که گپ من. بخشید. نه، کو دیگه. بابا جان، گناه ما نبود. همون ما کمی. مرتکه قسم خورد که به 120,000 می‌خرم. بابا، این بالی شتر بود. برو که من نفسم تنگ شد. بده برو مرتکه رو نگاه دار، بگیر او. کاکا، گیلک. بده برو بگیر او. یک دقیقه تو بشی. خب پس شما هم بریم لالا. بابا جان. چون نکو که ضعف کردم لالا. الان می‌فهمم لالا من. بده برو، بده. بده برو، بده.